وإذا دعاء ده قبل يدو دري سورتون دي ده دعاء ده قبل يدو دري سورتون دي يدي سوا ده دعاء ده قبل يدو دري كيفيتون دي دعاء سن قبليكي بدري قسمة دليل وورا حديث أبو سعيد الخدري رضي الله عنه شدا إمام أحمد رواه ده پیغمبر صلی اللہ علیہ وسلم ما من مسلم يدعو بدعوة ہر کل چیئے مسلمان دعا واری غوگو تکیئے دا لیسا فیها اثم پا دی کی دا گناس غختل پا کی نئی دا شرط تے ولا قطيعة رحم نبک اخبال ولی پر کولی الا اعطاه اللہ بها احدى ثلاث اللہ ولا پا دریو کی یو ورکی پا دی دریو کی چولا سم ورکڑا دی تر دعا قبل دوئی إما أن تعجل له دعوته ياخد ديش دا الله نسغواري دا ولا الله وركي دار دعاء دا قبل يدو يو كيفيت يو سورت تجر الله نسغواري أغيت على داركو وإما أن يدخرها له في الآخرة أو يا دا دعاء دا دا بارا باخرتك زخيرشي زخيرشي سمعنا دا دا دي بوتا أجر ملاويكي دا وس قبولش وكان دا قبوله قبوله دا دريم سورة وإما أن يصرف عنه من السوء مثلها يا ورل دغ الدعاء يا دغ الدعاء مطابق بدي إنسان بندي ومصيبة رواني أغتي لريك قبول شوك قبول نشوى قبول شو سبحان الله صحابة كرامي إذا نكثر بياخو بوي من دير الدعاء غاني غوارو جذبة دير شوى بيغمبر صلى الله عليه وسلم الله أكثر او دا اللہ گو ربی اب خزانیم دیری پراخ دی تاسو که زور ورکو نگو ربی خزانیم پراخ دی کس دیر سو گواری خود اللہ پا خزانو کی کمی نرازی او زکر حدیث قدسی کی رازی اللہ وی وی اے دا آدم بچو ستاسو اولنے او آخرنے اولنے او آخرنے پیریان او انسانان کتاسو طول ودری گئی کنا او طول زمان ہر اگر شو گواری چی سم ارمانی او زاغ طول لحر سور کم کنا نظمہ پا خزانو کے باچائی کی اس کمیں نرازی دوم رکمیں پا کم نرازی لکا چی تستن روالے پا دریاب کی اومنڈے و بیر اوچھتا کی نو دیستنی دریاب نسک کمیں پا کرا وستا اسی تر اوچھت کو دوم رکمیں دا اللہ پا خزانو کے نرازی مقصدی خبر ہے چی دعا دا قبل دو دری کیفیتون دی کم کم یا با دعا قبول شی یا با اجر ملوی کی آخرت کی یا با دنسا مصیبت لری کی درت نصیحتو کما دا اکثر ملگری دا دعا نقبلی گو دعا نقبلی گو تا دعا گانی غوارا ستا کار دے دعا غوخت اللہ قبلی اس کا اللہ دا دعا تال زخیر کی آخرت کی یا دن دا دیبا بدل کی بل مصیبت لر کی تا تی خبری گی ناکو اللہ تال قبول کردی دا تا پر یادو ناکی پتا یو سخت را روانو یو امتحان را روانو رب العالمین دن آگا امتحان لریکو دعای دلو ساتل پا آخرت کی برطا پیلووی اجر ملاوشی دعای قبول اکا من دا دعا قبل ایده صرف دیتا وایو دا سچی زدہ اللہ نا فیل حل غانم چی دا مال راکی سید دا دعا دا قبل ایدو یو کیفیت یو صورت تے خو ہمیشہ خو بدیسی نئی اوس دا سچی تر اللہ نا غواری دیکستا دا پارا خیر نشتی او تخپے یرا اللہ مالا پلانے شہرانکو اس گور تخبر نہیں ما پرون دے ملگرو تا باس کو دے او کس مای آگا داگا اتنا حلونوی او چی کم زکی بکیناستو زی پی جنم چی کم زکی بکیناستو داگا دا قیو باسو زوی اللہ رانکو زوی اللہ رانکو زوی رانکو زوی جو کتاو زوی جو براو زوی جو دیسو زوی دیسو چی زوئی جو دسلی ملا مضبوط ہے چی زوئی جو دسلی دا برابری دگا برابری رب العالمین والا زوئی ورکو خود دم ربی مار زوئی والا ورکو معذورا چی داگر سر دا علاج پیسی نشتی نو وس دا خبری کی جی ردیس ماشون دا پارا مرک خائی پوزی لی را وستے گی مورم و پلارم بلکہ طول خاندان اور اللہ چی تعالی زوی ندر که استاد پار بھائی کی خیر و خطبی نپوئی تھی نو پا دی مخب پکی گی چی ما دا اللہ نا لکو سیو سڑوی یا اللہ مال دیر مال راک دا دو آگانی خوبتا سو طول گواڑی ما تخ کری چانے دا وقتی لی بگی
اکثر جی لگی اللہ پراخ خزانون پراخ حلال روزی رکھا سم دیر رکھا کی دیشی اللہ تعالی دیر مال در کیو تبی دی نشی کی دیشی کنی شکی دی دیشی دیر شیوی دی استا دا لگ رزق دی خوختے دا دینداری سرا کنا دا دیر رزق دی خوختے دا بی دی نی سرا دا لگ دا دینداری سرا خودتا تی خبر نوی اللہ پتا سوما رحمو کتا تی خبر وی نا خضر علیہ السلام و موسیٰ علیہ السلام چی روانو اگر ما شومی مرکو کنا خضر علیہ السلام ما شوم روانو مرئی والا تاوکر سڑای مرکو نو موسیٰ علیہ السلام و تیوی ست ناشنا سڑای ما شوم دا وڑو سر لو بی کئی بی گنا تا رواق سو مرد دیکو بیاو تا اگر وہ جی ذکر کرد چی اللہ دا خبر ما تکڑو دا ما بخفل مرزی ندر کردی دا الگ چی لوی شیوی نو دی دا مور پلار دا پار دا بدبختی ذریع گرزی دا خیر پا سکیو ادھا پا جون کی کبا مرک کی ادھا پا مرک کی دا اگر مور پلار خبری دا موسیٰ علیہ السلام چی پیغمبر دا اگر تیم نو خبر خضر علیہ السلام خو اللہ خبر کو او زکا علماء مفسرین لکی چی اللہ بیا دغا کس لدہ چا چی نزوی مرشے دغا مرکو دل اللہ بیا لور ورکڑا لور دا آنگا جنی پا بچو کیا و پا اولاد کیا اللہ بیشمار پیغمبران بیارا لگلی گورا لور وا ظاہر ہے کہ لور خلقو دا کاری جدا بجو سکی جدا بسکی او زوی مرشو زمنگ ندال دا آگا بمرک کی خیرو دی لور پا پیدایش کی خیرو نو گیلے مکو دا اللہ نا رب العالمین حکیم باچا دی دا تجی سغواری کی دیشی دی کی خیر نی کی دیشی دا دعای تالا زخیر کری کی دیشی ردی پا زیدن بل مصیبت لری کی او پا ہر سکی سدے خیر دی نو دا دعاگانو نا غلیکی گم قلاری گم غوار پا مخ غوار سن سخو دا تمیلاوی گی کنن لازم نرے جی تصدہ اللہ نے غوارے غطا تھا ملاوش بلا خبر رہتا دوک کلا اللہ یو خبر اگدکی دا بندے دا پار امتحانی اس تا بیمار شوئے رب العالمین دا بیماری پا دا غٹیم لری کولیش او تا پا مخوا یا اللہ مال روغ سیت رکو یا اللہ مال روغ سیت او اللہ دو دری کالا بات درکی میاش بادی درکی ابتا بادی درکی اولی پا ٹیم ندرکو دا امتحان دیر امتحان وہی دیتا لکہ دیر خلق بتا سوری دیلی چی پوخا سو غریبانانو وست دی مالداران دی دا اللہ پوخا مالداران کولی شو کنی شو ولی مالداران نکڑو خیر پکی نو یوا دویم امتحان وی دیتا چی صبر خو کرد دخو چی رده دی ایمان پتا خو بدی غریبی کی مولی گنی دی سنگ دی چی رده دی ایمان پتا بدی بیماری کی مولی گنی پدی سخت کی مولی نو رب العالمین حکیم باچا دی ماتا اس تا دیر پتنی شدہ با کیدی شدی ملگرو تا نہیں یادا خو دیر مخ کی مایو پیر بیان کی دا خبر کردی و سو کالا مخ کی والحمدللہ ذہن کی مشتی دا پلار کر راولے گی دیر بچی سر لو بھی کئی وللہ المثل الاعلا دا اللہ اچت مثال لے خود دا مخلوق دا سبستا وزاحت تا پارتا اس تا بیانو دا پلار کر راولے گی دا بچی سر لو بھی کئی لو بھی اس ردی سے کیچی اچتی لگئی برے غزار کیاو بے ونی سے غزاری کیاو بے ونی سے او دا معشوم جاڑی کے خان دی خان دی او اس یر دے دے معشوم پزلے کی نہیں چیزے کتے ہو لے گا ولی زکر چی ردے دا یقین دے چلان دی او مطور سڑے والار دے چی اگر زمان پلار دے اگر ما کتے ہو لے دو تا نپری چی نچی پا عرش بانی او لوی رب دے تا ولی یری گی چیزے با خراب شا چیزے منگ دوم بیا موتا یریگو چیزا با گڑ وڈ شما وزبا خراب شما وزبا تبا شما نبا تبا کی نبا خرابی او پا دی حرس کی خیر خو یا تی تخبر او یا تی تخبر نی سنگ چی دا ما شم مطمئن دی چی دا پلار مزمکی تن پری دی تا مطمئنو سا چی رب العالمین موتا خرابی دو تن پری دی او چی دا سب منگ را غلی دی او سدی کاغا مالداری دا و کاغا غریبی دا کاغا راحت دا کاغا سخت دا کاغا غریبی دا مالداری دا کاغا روخ سید دا و کاغا بیماری دا پا دی عرصہ کی زمان خیر دا
که بچی شتی او که نیشتی، که وادم شتی او که نیشتی، که خپلوان را سرشتی او کرا نمله شیوی دی. پا دی هر سکی خیر دی، هر سکی خیر دی. خکول جون تی رو بیغمه پا عرش منی اولوی رب دی، اگه دی نخرا پایی. خود داره تویم حدیث قدسی دی، اللہ وی بنده چی پا ما سنگ گمان که زو سر قشن کو. کچر تا پا اللہ دی دا گمان کو چی اللہ با ما خراب که و ما با مصیبتون و سختو تا پری دا دی گمان پا اللہ دی کنه اللہ دی دا قشن کئی. خو چی گمان دی پا اللہ خی چی اللہ ما نخراب پی نو اللہ با دی چر تم خراب نکی. نو گمان او یقین پا اللہ بندی، اللہ دی زمان دا یقینو نا پاک بندی دیر کی او مضبوط تی کی اللہ.